مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفارقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته. شہباز عمر فریدی صاحب اب ہمارے مہمان تشریف لائے ہوئے صاحبزادہ منظور الکونین صاحب راولپنڈی سے تشریف لائے ہیں اور ہمارے ملک پاکستان کے ٹی وی اور ریڈیو کے بڑے مشہور و معروف نعت خوان ہیں اور ثنا خان مصطفیٰ کے چوٹی کے جو ہے وہ شمار ہوتے ہیں. تو میں بلا تاخیر آپ کی خدمت میں التماس کروں گا کہ تشریف لائیں اور بارگاہ رسالت میں نذرانہ عقیدت پیش فرمائیں. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, میلاد مصطفیٰ. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله العظيم. صدر محفل بانیان محفل مسجد کمیٹی حاضر اور سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ. بریڈ فورڈ میں آپ حضرات کی موجودگی میں نعت خوانی کا شرف حاصل ہو رہا ہے. اللہ تعالیٰ سے دعا ہے کہ ان فضاؤں میں وطن سے دور دیار غیر میں اللہ تعالیٰ حضور علیہ الصلوۃ والسلام کے صدقے سے ان کی آمد کے اس مہینے میں ہماری یہ حاضری قبول و منظور فرمائے اور جب قیامت کے دن کوئی بھی عمل کارگر نہ ہو تو حضور علیہ الصلوۃ والسلام کے اس مدحت, اس توصیف و ثناء اور اس درود و سلام کے صدقے اللہ تعالیٰ ہماری بخشش اور نجات فرمائے. حضور پاک صلی اللہ علیہ وسلم پر درود پاک محبت کے ساتھ بھیجیے. وسلم علیک یا
لکواری عطر گلابوں اتے دھو کی کلمے دا کانا نام یوں نہ دے لائق نہیں ات کی کلمے سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ یقین کتھے جائنیاں بس نام یوں نہ دے لائق نہیں ات کی کلمے دا کانا نام یوں نہ دے لائق صفا کا کیا کہنا پڑھتے ہیں ملائک صلی علی تیری شان علی کا کیا کہنا تیری شان علی کا کیا کہنا چہرے پہ قربا شمس و قمر زلفوں پہ تصدق شام و سحر اور رخساروں پہ ٹھہرے جس کی نظر تیرے منہ کی جلا کا کیا کہنا جبریل رکے براق تھکے رف رف بھی آگے جا نہ سکے رب ادنو منی حبیبی کہے تیرے قرب خدا کا کیا کہنا اور صابر سے کہاں ہو مدحہ تیری تیرے خلق میں ہے قرآن سبھی جب تیری سنا اللہ نے کی پھر مجھ سے گدا کا کیا کہنا بس نام یوں نہ دے لائق نہیں ات کی کلمے دا کانا نام یوں نہ دے لائق نہیں تینا تو یوں نہ دی لائق پاکی تے قد یسان نادانا میں پلیت ندی وچ وڑیا ات پاک کریں تن جانا میں پلیت ندی وچ وڑیا میں پلیت ندی
وچ وڑے آتے پاک کریں تن جانا میں پلیت ندی وچ وڑے آتے پاک کریں تن جانا تے موسیٰ خضر نقیب یونا دے تے اگے بھجن راہی تے او سلطان محمد والی او سلطان محمد والی اتے مرسل ہور سپاہی او سلطان محمد والی تے عیسیٰ خاک انا تے گھن تیمم کردہ عیسیٰ خاک انا دے دلدی تے گھن تیمم کردہ او تائیوں دست مبارک اس دا اتے شافی ہر ضرر دا تائیوں دست مبارک اس دا اتے شافی ہر ضرر دا شان یودی وچ آیا تے آما لوکاں خبر نکائی آما لوکاں خبر نکائی اتے خاصا رمزاں پایا خبر نکائی اتے خاصا رمزاں پایا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم سید فضل شاہ صاحب گجراتی رحمت اللہ تعالیٰ علیہ نے نعت ایسی کمال دی لکھی ہے کہ اس لمحے نو اپنی گرفت وچ لیا ہے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک ہو چکی ہے اور دائیاں اپنا اپنا مقدر سمیٹ کے لے گئی ہیں تے سرکار دا در ہے تے حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا بار کھلوتے ہوئے اور کچھ
قدرتی طور تے جڑی کشمکش ہو جاری ہے گو مگو دا عالم ہے تے پیر سید فضل شاہ گجراتی نے اس لمحے نو گرفت چ لے کے اپنی زبان چ حلیمہ سعدیہ دا انہاں دی ٹارس پہ ودا دے نے تے سرکار دی شان پہ بیان کر سبحان اللہ وا وا حلیمہ تے کرم کمایا جانے تے اج یکتا تیری جھولی وچ ایک گوہر پایا جانے اج یکتا تیری جھولی وچ ایک گوہر پایا جانائیں وا وا حلیمہ تیرے تے اج کرم کمایا جانے پنجابی دا ایک لفظ استعمال کیتا شاہ صاحب نے نمو چاہن جی نمو چاہن کہندے نے مایوس ہونا رنجیدہ خاطر ہونا تے آ فرماندے نے کہ توں ایڈی نمو چاہن پرم یتیمی دا توں ایڈی نمو چان نہ ہو تے تو نہ کر پرم یتیمی دا جڑا کسے بھی نہیں دٹھا رنگ وکھایا جانائے جڑا کسے بھی نہیں دٹھا تینوں او محبوب حبیب ربانا اتے حامی روز حشر دا آپ یتیم یتیم تائی اتے ہاتھ سرے پر تردا توں ایڈی نمو چان نہ ہو تے تو نہ کر پرم یتیمی دا کیونکہ پیدا ہوئے تو باپ نے سایہ اٹھا لیا پیدا ہوئے تو باپ نے سایہ اٹھا لیا بڑھنے لگے تو مادر و ام ہو گئے جدا اور گھٹنوں چلے تو دادا آدم کو روانہ تھا یوں ایک ایک سایہ اٹھتا چلا گیا سایہ پسند آئے نہ پروردگار کو اور بے سایہ کر دیا گیا اس سایہ دار کو بے سایہ کر دیا گیا اس سایہ دار کو کیونکہ لوگ کہتے ہیں کہ سایہ تیرے پیکر کا نہ تھا لوگ کہتے ہیں کہ سایہ تیرے پیکر کا نہ تھا
میں تو کہتا ہوں جہاں بھر پہ ہے سایہ تیرا تُو ایڈی نمو چان نہ ہو تے تو نہ کر پرم یتیم دا جڑا کسے بھی نہیں دٹھا تینوں او رنگ وکھایا جانے جڑا کسے بھی نہیں دٹھا تینوں او رنگ وکھایا جانے تے اے تیرے حق پہچانے گا اے تیرے تیرے اے تیرے حق پہچانے گا تے چارے گا اے تیرے حق پہچانے گا تے چارے گا تیریاں بکریاں ایسے نوں ایک دن ہر شے دا مختار بنا پہچانے گا تے چارے گا تیریاں بکریاں اے یہ حلیم بھید کھلا نہیں یہ مقام چون و چرا نہیں تو خدا سے پوچھ وہ کون تھے تیری بکریاں جو چرا گئے اے تیرے حق پہچانے گا تے چارے گا تیریاں بکریاں ایسے نوں ایک دن ہر شہدہ مختار بنایا جانائیں نیے سے نوں ایک دن ہر شہدہ مختار بنایا جانائیں نیواوا حلیم مسلسل سفر ہے مسلسل پڑھنا آب و ہوا کی تبدیلی پہ ٹوٹا پھوٹا جو کچھ ہے وہ قبول فرمائے ایسے نوں ایک دن ہر شہدہ مختار بنا شیر سماعت فرماؤ کہ تُو اپنے جمے تو پہلا تُو اپنے جمے تو پہلا سونے نوں شیر پلانی
اپنے جمے تو پہلا سونے نو شیر پلانی اے او تینو ہی پہلا کوثر دا ایک جام پلا پہلا کوثر دا ایک جام پلایا جانا حشر کا غم مجھے کس لیے ہو کرم میرا آقا ہے وہ میرا مولا ہے جس کے دامن میں جنت بسائی گئی اور جس کے ہاتھوں سے کوثر لٹایا گیا تینو ہی پہلا کوثر دا ایک جام پلایا جانا اور ویکھیں کی غریبڑی جی سی بیچاری حلیمہ سعدیہ ٹوٹی ہوئی چونپڑی سی تے آپ فرماندے نے کہ ویکھیں کی قیمت پیندی یہ تیرے ایس کھجوری چھپر دی کھجوری چھپر دی جنت وچ ایدی تھاں تینو ایک محل دعایا جانا اے جنت وچ ایدی تھاں تینو ایک محل دعایا جانا نواوا حلیمہ تیرے تے آخری مقطع دے وچ آپ نے نعت نو سمیٹ دیا ہوئے سرکار دی ولادت پاک دے اوتے ایک شعر کیا سبحان اللہ کہ منہ منگے دتے جانے نے منگے دتے جانے نے دان او دیاں فضل غلامانو اج جانے نے دانو دیا فضل غلامانو اوے عرشاں تے جدی ولادت دا اج جشن منایا جانا اے عرشاں تے جدی ولادت دا اج جشن منایا جانا منگے دتے جانے نے دانو دیا فضل شانتے جدی ولادت دا اج جشن منایا جانا نواوا
حلیمہ تیرے تے اج کرم کمایا جانے نیج یکتا تیری جھولی وچ ایک گوہر پایا جان مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين من عرب ومن عجم مولاي صلِّ